تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 561. در این برنامه همایون خرم، مجید نجاحی و جهانگیر ملک قطعاتی را در دستگاه چهارگاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 561 تک‌نوازان.